تے کݙݨ ولسو سوہݨے سانولا، اوئے وطن ساݙے غریباں دے۔ اے لکھیاں کوئی پیسہ ݙیواویں ہا، غریب تھئے پئے سے، گھر ونڄݨ دے حصے کا نہ کھاپے ہیں۔ او چندرا، چندرا۔ آ، وہ کیا ہے؟ کیا کریندا پئیں اتھاں؟ اللہ دا بندہ، گھر خرچہ شرچہ کائنی، کوئی پیسے پوسے ݙے، گھر روٹی، ٻال بکھے ٻیٹھن، روٹی تے پیسے کائنی جو ٻالاں کوں کجھ گھن ݙیوں تے کھاون۔ یعنی میں کمتی ٻیٹھاں، پیسے کائنی، میݙے کول کتھوں ہے پیسے؟ او لاش ݙٹھی اپݨی، لاش ݙٹھی، کیویں لاش پلا پئی؟ ہݙیں کوں کوئی سیک ݙے، ٻڈھڑے کوں تاڑی کھڑی جو ہوندی جیب وچوں کڈھ تے کھاواں۔ ہتھ مار، شرم کر۔ ہݙیں کوں سیک ݙیسیں، تیݙے سینکے کتے مر ڳن، یا تیݙا ٹکر کتے کھا ویندن۔ میں کیا ہے ہݙیں کوں سیک ݙیواں؟ تیکوں کیا ہے؟ یار، میں مریض بندہ، تیکوں خود کوں پتہ ہی ہے، میں نہیں کر سڳدا، میں دھپ تے نہیں ٻہہ سڳدا۔ نہیں ٻہہ سڳدا سئیں۔ میں چھاں تے ٻیٹھا تھیا۔ اوئے ویندا تاں ہاں کم کرݨ، ملے سہی تاں کم کراں۔ دھپ تے ٻہہ سڳدا۔ آ چندرا، کم کیتا کر، ہٹیا کٹیا ہی کجھ ڳول کم کوں، سارا ݙینہہ پیا رہݨی چھئیں تلے۔ کوئی ڳول، کم شم ڳول۔ ہک رشتہ دار، چنڳی روزی اوندی لڳدی پئی ہے، ٻہوں کماندا پئے۔ جے تیکوں پتہ ہے اوندا کم کیا ہے نا؟ اوندے کیتے تے تیکوں سک تھئی کھڑی ہے، او پتہ ہی جن اوندے تئے پن، جیڑھی شے تے او شے آ ویندی اوندے کوں۔ کوئی نہ کوئی طریقے روزی کماندا پئے نا، ٻالاں دا ڈھڈ پالی پئے تاں، جو کوئی حیلہ وسیلہ کر۔ چلو سئیں، توں ہی کر۔ ہاں۔ توں اڄ کما، فجر میں تیکوں پیسے تیݙے اتوں ولا ݙیساں۔ ہاں، اڄ دا خرچہ کرے نا، کل ول جیویں ہوسی میاں۔ ٹھیک ہے، میں ول ویندا پیا کتھاں۔ ہاں، توں ونڄ اڄ دا گزارا کر، فجر تیکوں پیسے میں تیݙے اتوں ولا ݙیساں۔ ٹھیک ہے۔ ہے نا، چاچا ودھو کول، اڄ انہیں کول سکھاں نا، کوئی چکر ہے تاں سہی۔ توں آہدا کوئی میکوں حق ݙس، ݙس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے پہلے جیت ڳئے، ہݨ جیت تے ݙکھا۔ بھائی، تیکوں آہدا ٻیٹھاں، کیکوں آہدا ٻیٹھیں توں؟ ہیں؟ کیکوں آہدا ٻیٹھیں؟ میݙے نال جن کھیݙدا ٻیٹھے، جن۔ جن؟ جی ہاں۔ کتھاں ہے؟ تہاکوں کینا نظرسی۔ اچھا۔ جی ہاں۔ رکھ گھدی؟ آ، ہݨ توں جیت ݙکھا ول۔ تریݨی کھیݙدن؟ جی ہاں۔ یہ کیا کیا کریندن؟ جیڑھا کم کرو، اوہو کریندن۔ اچھا۔ جی ہاں۔ پر ہک میکوں تاں ݙے چا۔ نہ بابا، نہ۔ ہاں۔ پیسے لڳسن، پیسے۔ یار، پیسے کیویں لڳسن؟ میکوں ہک جنڑی ݙے چا بس۔ تے استادی تاں گھنݨی پوندی ہے نا۔ استادی میکوں ݙے۔ ہاں، بس ٹھیک ہے۔ میݙے کول امسی۔ تیݙے کنے، ہک منٹ، ہک منٹ۔ میں او گیم مکا کے نا، او آہدا ٻیٹھا یار، توں کیاں لوڑ مار ݙتی؟ چلو پھر۔ ہاں، اے آ سئیں ول۔ ہیں؟ اے گھن۔ ہݨ ول ہر ڳئی۔ ݙیکھ، ہر ڳئی۔ ہر ڳئے؟ ہاں۔ ڳیا ہݨ۔ ڳیا۔ چلو، ہݨ ڳیا تاں۔ میں تیکوں ݙساں۔ ہاں۔ تیکوں جیڑھا نا چلہ کٹݨا پوسی۔ اچھا۔ چلہ کٹ گھنسیں؟ ہاں۔ ݙریندے ہن۔ جی ہاں۔ کیویں؟ ݙیکھ، تیݙے بھرا دی شکل اچ آسنی۔ اچھا۔ پیو دی شکل اچ آسنی۔ ݙاݙے دی شکل اچ آسنی۔ یعنی کہ ایہو جے بݨ تے آسن، تیکوں ݙریسن۔ اچھا۔ توں اگر چلہ کامیاب کر گھدو، تاں ول تیݙے تابع تھی ویسن۔ آیا۔ جی ہاں۔ میں کامیاب کر گھنساں۔ تیکوں صحیح لیک ݙیسوں ایویں۔ ہاں۔ لیکا مار ݙیسوں، ہاں۔ کڑا ݙے ݙیسوں۔ توں کڑے دے وچ ٻیٹھا رہویں۔ اچھا۔ چلہ جیڑھا تیݙا کامیاب تھی ڳیا، ہݨ ݙیکھ میں انہیں کنوں جیڑھی شے منگواواں، اوہا آ ویسی۔ اچھا۔ جی ہاں۔ توں ول ایویں کریں، تیکوں چلہ جیڑھا نا کٹݨا پوسی، لیکا مار ݙیسوں، ایویں بݨا ݙیسوں۔ اچھا۔ توں ہوندے وچ ٻیٹھا رہسیں، چلہ کٹیسیں۔ اچھا۔ ہک ڳالھ ہے، ہاں۔ ݙریں نہ توں۔ ݙردا شردا ݙیکھ، توں ݙر ڳیو نا، ہاں۔ ول ایویں سمجھو توں ڳیو۔ اچھا، چلو ڄل ول میکوں ݙس، کیا کیا پڑھݨا پوسی؟ او ہوندن، میں تیکوں ݙسیساں۔ چلو، ڄلو ول ہݨ میکوں ٻلھینیں۔ ہاں، ٻلھیساں۔ توں پکا ہیں؟ ہاں، میں پکا۔ ݙریں نہ۔ میں نہیں ݙردا۔ چلو، آ۔ ایہا تسبیح پڑھݨی ہے؟ جی ہاں، ایہا پڑھݨی ہے، ٹھیک ہے؟ میکوں لکیراں مار۔ میں لکیراں مار ݙینا۔ ہاں۔ ہک ڳالھ ہے، لیکا مار ݙیساں، اوندے ٻاہروں نہ نکلیں۔ ٻاہروں کانا نکل۔ ٻاہروں نکلیو۔ ہاں۔ تاں تیݙا نقصان تھی ویسی، میکوں ولا نہ آکھیں۔ ٹھیک ہے۔ میݙی ذمہ واری کائنا ہوسی۔ ہاں، تیݙی ذمہ واری۔ ہاں۔ بسم اللہ۔ یا پیر کریم۔ آ سائیں۔ بس، ٻہہ ون٘ڄاں سائیں؟ جی ہاں۔ اتھائیں ٻہہ ون٘ڄ۔ ایں لیکے دے ٻاہر نہ نکلیں۔ بس ٹھیک ہے، میں کر نکلساں۔ ہاں۔ جتی اندر رکھاں چا؟ جتی، ہاں، ہر شے اندر رکھ چا۔ جتی وی ایویں ٻہہ تھی۔ ایویں منہ کر ٻہواں؟ ہاں، ہاں۔ اے ݙیکھ۔ ہاں۔ ٻہوں بلائیں بݨ تے آسنی۔ اچھا۔ تیکوں ݙریسن۔ توں جیڑھا نا ایویں پڑھی ٻیٹھا جیویں میں تیکوں سمجھایا می۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ہاں۔ ہݨ توں ریڈی ہیں؟ بس ریڈی ہاں۔ میں ون٘ڄاں؟ ہاں۔ چلو صحیح ہے۔ حکمت دا بادشاہ شروع کرݨا پیاں۔ اے کیا آ ڳئے؟ اوئے، میرے خیال ہے جن آندے پن، آندے۔ استاد آکھیا نا، کجھ نہ کجھ امسن۔ اے آندے پن، میرے خیال ہے اے نشانی ہے۔ اے کجھ نہ کجھ آندے۔ چلو آوݨ تاں ݙے اڄ۔ اوئے، اوئے، کئی، او کئی دکھ ہے نا۔ ہاں، میں ݙردا نہیں۔ میں تہاکوں قید کریساں، قید۔ ہاں، قید کریساں۔ ڳئے، ڳئے۔ ٹل ڳئے جی۔ او کئی بلا دے مارے وے۔ کیا دے کیا دے؟ ہاں، میں نہیں ݙردا، نہیں ݙردا۔ اندر آ تیری کھاؤ والا۔ آپ کوں قید کرݨ آیا میں، آپ تیبے کریساں۔ تیبے تھیندے وے؟ جی ہاں۔ جی ہاں۔ ہائے؟ جی ہاں۔ اچھا، تیبے تھیندے وے؟ کیا کریسو؟ تیبے تھیندے ہیں۔ آپ اپݨے تیبے کر گھنو۔ ٻاہروں نکل آؤ۔ ٻاہروں نکل آؤ۔ ٻاہروں نکل آؤ۔ ٻاہروں نکل آؤ۔ ہاں۔ تساں میرے تیبے وے۔ جیڑھا کم آکھساں او کریسو۔ او جی، جی۔ صحیح ڳالھ؟ جی ہاں۔ ٻاہروں نکل آواں؟ نکل آؤ۔ میں کامیاب تھی ڳیا۔ کامیاب ہے تساں۔ ٻاہر نہ نکلیں، ٻاہر نہ نکلیں۔ ہاں، نکل آ۔ اے تاں ٹھڳی لیݨے پینی۔ ہاں۔ ٻاہروں نکل آ۔ تساں اندر آ تے ݙکھاؤ۔ ٻاہروں نکل آ توں۔ ہک استاد روکیا ہئی۔ ٻاہروں نکل آ، اساں تیکوں آہدے پئے ہیں۔ ہاں، ہاں، ٻاہروں نکل آ۔ ٻاہروں نکل آ۔ او کیا کریندا ٻیٹھی، او کیا کریندا ٻیٹھی؟ او چندرا، اتھاں کیا کریندا ٻیٹھی؟ اچھا۔ ہاں، استاد آکھیا ہئی۔ استاد آکھیا ہئی تیݙے بھرا بݨ تے آسن۔ توں کیا میکوں ݙراوݨ آیا کھڑیں؟ وے اللہ دا بندہ، اتھاں کریندا کیا ٻیٹھی؟ میں تیݙا بھرا ہاں، بھرا تیݙا۔ آہا، میں ڄاݨدا تیݙا بھرا ہیں۔ وݙا توں بھرا۔ اتھاں کیا کم کیا ہے تیݙا؟ میں کم کریندا ٻیٹھا اتھاں۔ کیݙا کم کریندا ٻیٹھا؟ میں تہاکوں تیبے کریساں تہاکوں۔ اٹھی توں اٹھی، کیا کریندا ٻیٹھی اتھاں؟ اٹھاں، میکوں استاد روکے۔ اللہ دا بندہ، میں کل پیسے چاتے ہن انہاں کول ادھارے، تے ول انہیں کوں ݙیوݨے نہیں۔ توں آ اندروں آ ݙکھا ول، وݙا تیکوں پتہ لڳے۔ انہیں کوں پیسے ݙیوݨے نہ، اللہ دا بندہ، تیں کوں ادھار میں چاتے، ٻالاں کوں روٹی شوٹی ونڄ کھوائی، او کتھے پیسے۔ ہاں، میکوں پتہ ہے روٹی شوٹی دا پترا، نہ توں روٹی والا ہی۔ تیرا کم کیا ہے؟ میرا کم ہے۔ تلے ٻیٹھی تھی۔ توں اندر آ ݙکھا ول، اندر آ ݙکھا۔ اٹھی، اٹھی جلوں۔ کدے اٹھاں؟ اٹھی، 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 اٹھی جلوں، اٹھی۔ کیا کریندا ٻیٹھی اتھاں؟ کجھ کیا نہیں کیا؟ کیا تھی ویا؟ کیا کریندا ٻیٹھی اتھاں؟ اٹھی جلوں۔ صحیح سچ ہوں۔ ہاں، او ہم بھرا تیݙا، او بھرا ہم تیݙا، بھرا۔ اٹھی، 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 اٹھی۔ ہاں، ہݨ اٹھی، اٹھی ڄلوں۔ ہاں، میں جن تابع کیتی ٻیٹھا اپݨے۔ کتھاں ہن جن؟ میݙے پچھوں ٻیٹھے ہن۔ کتھاں ٻیٹھے ہن؟ کتھاں ٻیٹھے ہن؟ تیکوں کیا نظر کتھاں ٻیٹھے ہن؟ اے ݙیکھ، کیڑھی جاہ تے ٻیٹھے ہن؟ کتھاں؟ تیکوں نہیں نظردے۔ کائنی، توں اٹھی۔ ݙیکھے نا۔ اچھا کائنی، کائنی، کتھاں ٻیٹھے ہن؟ ہن کائنا، کتھاں ݙیکھ، کتھاں ہن؟ اچھا کائنی، کائنی، اٹھی۔ ٻیٹھے ہن، تیکوں کیا نظر؟ اچھا، اٹھی، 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 اٹھی۔ ونڄاں؟ ہاں، اٹھی، ڄل۔ چلو، ڄل، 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 ڄل۔ ڄل ول، ڄل۔ آ، آ۔ ڄل، آ، آ، آ۔ بس کیا تھی ڳئی؟ کیا ہے؟ بس کیا ہے؟ بس کیا تھی ڳئی؟ کیا ہے؟ ہے کیا؟ کیا تھی ڳئے؟ او کیا تھی ڳئے؟ او لاݙا بلا، کیا ہے؟ اٹھی، اٹھی، کیا ہے؟ کیا ہے؟ اللہ دا بندہ، ہے ہی کیا؟ کیا ہے؟ اٹھی۔ کیا ہے، کیا ہے، کیا ہے؟ اٹھی، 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 اٹھی۔ اوئے ہوئے ہوئے۔ اٹھا بندہ۔ اٹھی، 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 اٹھی۔ اوئے ہوئے، اوئے۔ اٹھی، اٹھی۔ اٹھی، اوئے، کیا ہے، اوئے، اللہ دا بندہ، کیا تھی ڳئے؟ کیا ہے، کیا ہے؟ کیا ہے؟ کیا ہے؟ اوئے، بس، اوئے، بس۔ اوئے۔ او کیا تھی ڳئے؟ میں تیکوں آکھیم کڑے دے ٻاہروں نہ نکلیں۔ ہک منٹ، ہک منٹ۔ کڑے دے ٻاہروں نکلے تاں؟ ہاں، او میں کیا پتا کیا کم کریندا ٻیٹھے۔ خیر، خیر، صحیح تھی ویسی۔ اچھا۔ صحیح تھی ویسی، میں صلوات رکھیندا پیاں۔ اوئے۔ اللہ۔ کیا ہے؟ کیا تھی ڳئے؟ کیا تھئے؟ تساں کݙاں آئے استاد؟ میں ہݨ آیا۔ ہاں؟ ہݨ آیا میں۔ کپڑا کݙاں ہے؟ بھرا دا لاہی کھڑی کپڑا۔ کڑے دے ٻاہروں نکلے آوے۔ کیا؟ کڑے دے ٻاہروں نکلے آوے۔ ہاں، ہاں، ہاں۔ بس ول او جن کم کر ڳئن۔ اے میں نہ آندا، تیکوں مار گھتیندے۔ اے ایویں کم نہیں، میکوں ٹھا ہے۔ میں تیکوں کتی دفعہ آکھے، میں کہ کڑے دے ٻاہروں نہ نکلیں۔ اچھا۔ ہاں۔ میکوں تاں آکھے جن تیݙے تابع تھی ڳئے سے تھاں۔ توں تابع تھی ڳئے، میں نہ آندا، تیکوں مار گھتے نہ ہݨ۔ چلو، ہݨ ہاں۔ چلو۔ چل گھر چلو۔ چلو۔ ہاں، چلو۔ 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 ہاں۔ ہاں۔ اللہ دا بندہ، تیکوں میں آکھیا وی ہے، کڑے دے ٻاہروں نہ نکلیں۔ میکوں آکھے اٹھی آ توں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں عابد علی تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عابد علی اسٹوڈیو۔ اڄ اساں تہاکوں جیڑھی ویڈیو ݙکھائے سے، فاقہ بݨائے سے، اے اکثر لوگ جیڑھا نا، اے ہک ادھ جو آ ویندے نا، بھوپا بݨ ویندے، تے تابع تھی ویندے، سارے لوگ آہدن پچھوں رل پوندن، بھئی اساں جن بݨ ونڄوں، اساں جنہیں کوں تابع کر گھنوں۔ لیکن جنہیں کوں تابع کرݨ ایویں ہر بندے دا کم کائنی ہوندا۔ اے ایہو انجام تھیندے جیڑھا تہاݙے نال، ساݙے سامݨے ساݙے نال تھیا پئے۔ اس جن نی بݨائے سے، ݙٹھے وے کھڑن کالے کالے تمے، اے خود برباد کر ݙیندن بندے کوں، برباد کر تے رکھ ݙیندن۔ اڳلی پچھلی زندگی ختم تھی ویندی ہے۔ اے ساݙی ویڈیو تہاکوں اگر اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں تساں سبسکرائب کریسو، لائک کریسو تے بیل آئیکن ضرور دبیسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے کول پہنچدی رہوے۔ اڳلی ویڈیو نال ملسوں۔ پاکستان زندہ باد۔